السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ پہ معاشی تعطل۔ بلوچستان پہ معاشی تعطل۔ غربت، بے روزگاری، مفلسی کا ذمہ دار۔ محکمہ صحت کیچ کی 525 پوسٹوں پر نیشنل پارٹی کی طرف سے ہائی کورٹ میں حکم امتناعی لینے کے خلاف پاکستان نیشنل پارٹی عوامی کیچ کے زیر اہتمام تربت شہر میں تاریخی احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی پاکستان نیشنل پارٹی عوامی کے مرکزی سیکرٹریٹ سے نکالی گئی۔ احتجاجی ریلی میں شامل مظاہرین نے نیشنل پارٹی کے خلاف شدید نعرے بازی کی اور نیشنل پارٹی کے قائد ڈاکٹر عبدالمالک بلوچ کی سیاسی پالیسیوں کو عوام دشمن قرار دے ان کے خلاف نعرے بازی کی گئی۔ ریلی تربت شہر کے مختلف شاہراہوں سے ہوتے ہوئی تربت پریس کلب کے سامنے جا پہنچی، جہاں پر ریلی میں شامل پی این پی عوامی کے رہنما میران حیات، ابوالحسن آسکانی، داد جان سبزل اور دیگر نے جذباتی انداز میں خطاب کیا اور محکمہ صحت کے 525 پوسٹوں کے خلاف نیشنل پارٹی کی طرف سے کورٹ میں حکم امتناعی لینے کو عوام کا معاشی قتل قرار دیا۔ مقررین نے کیا کہا، آئیے سنتے ہیں۔ اے چاریں استال، چاریں اکائیانی نمائندگی نہ کناں، اے چار لوگ ءِ نمائندگی کناں۔ نیشنل پارٹی ءِ قیادت ءَ را ما اے گپ ءَ واضح کنگ لوٹاں، مرچی شمئے سنگتانی توسط ءَ چہ کہ شمئے بدنیتی ءَ، شمئے پالیسی ءَ، شمئے بلوچ کشیں پالیسی ءَ، شمئے معاشی کستے بلوچ قوم ءِ خلاف ءَ کہ معاشی پالیسی بوتگاں، آہانی خلاف ءَ۔ بیائے مرچی چماں پچ کنے، کیچ ءِ مخلوق ءَ بچارے۔ کیچ کیرا گون ءَ؟ تو گوشا کہ کیچ وتی مال زمان وتی، کیچ ءَ وترا ثابت کتا۔ تئی کستے دفتر ءِ دپا کچک نشتگا۔ نیشنل پارٹی ءِ گولیمار والا لیڈراں گوشگ لوٹی کہ واجہ تو منا ثابت بکن، پیش بدار، تو سید احسان شاہی خلاف ءَ زہر افشانی کرے۔ تو کستے لیڈرشپ ءِ خلاف ءَ، سنجیدہ حلقانی خلاف ءَ بچکانہ زبان استعمال کرے، بلے ترا ما چیلنجی گوشاں، تو ای کیچ کورے پولا اندر۔ تو بلیدہ تئی لوگ ہے، تو برو، تو دو روچ وتی بیٹھکا پچ کنو بنند، تئی وجہ سیاسی حیثیت ما حالا صحیح ہے کہ شما چنچو آپ توکا ہے، مر دیستا، شمئے قیادت، شمئے لیڈرشپ، شمئے سنگتی، شمئے ہمراہداری اور شمئے بدنیتی مخلوق ءَ ہمے زالبولانی گدانی نام کسے سو ڈاکٹر مالکی بدنیت۔ چدو شمئے ناما، شمئے ناما یک پہ شریگی، کیچ ءِ یک مخلوقی، شعور یافتہ مخلوقی، یکی کسے ثابت بکن پیش بداری کہ وجہ ہی مردمان شریں کتا پما۔ مخلوق ءِ، مظلومیں مخلوق ءَ را استعمال کتا، کوشارینتا وتی سیاسی فائدانی خاطرا۔ بلے مرچی آئی سجیں دکان بند بوتگاں، سجیں کاروبار بند بوتگاں۔ کیرا کست اے وجہ لچے پارٹی ہے، سیادے پارٹی ہے، لوگے پارٹی ہے، زاماتے پارٹی ہے۔ بلوچ نوجوان ءَ را، بلوچ اسٹوڈنٹ ءَ را، اے وت وزیر اعلیٰ یہ کستے کرسی ءِ سرا برجمان بو۔ منی واجہ، وہدے کہ وزیر اعلیٰ بو، چرے دنچے کسے سجیں بلوچستان ءَ 35,000 خالی پوسٹ استا۔ ما کسے امید ءَ نشتا کہ شاید واجہ وزیر اعلیٰ ہے، واجہ کسے کم از کم اگر 35,000 پوسٹ نہ کا، کم از کم 5,000 پوسٹ کیچا کاری۔ بلے واجہ آ 25 پوسٹ ءَ چہ گیشتر آرت نہ کو، او پدا بھی ہما 25 پوسٹ وتی عزیزاں نہ داتا۔ منی سنگتاں، اے مردے و کستے مرچی کاری نہیں کہ بلوچ روزگار دشمن بوتا۔ مرچی آ چہ کہ وہدے کہ وزیر اعلیٰ بو، او تلا کہ دو بس سجیں بارڈر بند کو کہ ما پاکستان یک شہریا یک گیلنی ٹیل کستے ما گندی۔ منی واجہ، واجہ گونتا، واجہ عبدالرشید زئی کہ واجہ کرا شتا، واجہ تو مہربانی کا، تو علاقہ نمائندہ ہے، مارا چہ تو امید ہے، تو کستے چو مکا۔ گڑا واجہ آگو کہ پرچہ شما ایک و ٹماٹر بہا نہ کنے۔ منی واجہ، تئی سوچ اتکا ادا سرے۔ واجہ ڈاکٹر عبدالمالک صاحب سیاست شما دیتا، مکران توامین دیتا، مکران کیچ باشعور ہے۔ ایوبی قاتل ڈاکٹر عبدالمالک ہے۔ اور حقیقتاً مولا بخش شہید بھی قاتل ہے، مولا بخش شہید بھی ہمائی نرائنتا۔ اور توتک مردم شفیق کمکی کتا تمام مکرانا مردم کس کرائنتا ڈاکٹر عبدالمالک۔ ڈاکٹر عبدالمالک دستے پورے ملک کے علاقہ سید احسان شاہ کہ 525 پوسٹ آرتا، اے پہ پنجابیاں بوتگا، اے پہ پٹھاناں بوتگا، اے پہ بلوچاں بوتگا۔ تو اشی سرا پٹیشن جتا، تو بلوچ قوم ءَ را وتی قاتل جوڑ کتا۔ تو پہ بلوچ قوم ءِ قاتل ئے تو۔ بلوچ قوم ءَ را تو ختم کتا، تو غریب ءِ حق جتا۔ 9 سال ءَ چہ بعد غریب ءِ آسرا اتکا کہ غریب ءِ چک باندا نوکری لگی، تو را پٹیشن جتا۔ تو غریب ءَ را پٹیشن جتا۔ اے چونی تئی سیاست اے؟ اے چونی تئی رہنمائی کہ تو اے کنگا ئے؟ اے چونی رہنمائی تو کنگا ئے؟ اے چونی عقلی ترا اللہ پاک ءَ داتا؟ تو غریب ءِ روزگار ءَ بند بکن۔